جتنے وی بانیان ذکر اچ حصہ گھنݨ والے، مالک اجر عظیم عطا فرمائے۔ میرا اللہ بیک کے جناب سیدہ، بانیان اور حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ بالخصوص شہداء دی بلندی درجات فرما۔ جو عزادار ݙکھے، مولا دے ݙکھاں دی صدقہ ݙکھ تکلیفاں پریشانی دور فرما۔ الٰہی بحق محمد و آل محمد بھائی قیصر بادشاہ دے درجات بلند فرما۔ یا جتنے بھی عزادار اس ڈیرے دے پوری کائنات دے چلے ڳئے، مالک ذکر دے صدقے بلندی درجات فرما۔ جتنے عزادار مولا امام حسین بادشاہ دے ماتمی، مولا دے منݨ والے، مولا دے ناں گھنݨ والے، قید وچ ہن، مالک مولا دی قید دے صدقے قید رہا فرما۔ ہر مومن عزادار کوں جو سکدن جھولی آباد فرما۔ مالک زیارات توں مشرف فرما۔ ساݙی لکھاں کروڑاں دی ہر ویلے دی ایہا دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما۔ مالک ساکوں لجپال دی زیارت دے قابل بݨا۔ الٰہی بحق جناب سیدہ ساݙی دعا کوں شرف قبولیت عنایت فرما۔ جئیں آمین آکھے، دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ مہربانی سئیں، اللہ حافظ۔ مالک کائنات ہر مومن عزادار دی پریشانی دور کرے۔ بھائی قیصر عباس حیدری صاحب دی جو پریشانی دور فرما۔ عبادت فرماؤ، صلوات سارے اچی آواز نال پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیڑھا ٻولیندے ثواب اسے کوں ہوندے، یک زباں ہو کے اچی آواز نال نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی، ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ آواز ٹھیک ہے نہیں بھائی؟ بس ٹھیک ہے۔ دیکھو پر پھر گیا۔ باقی عبادت فرماؤ سارے۔ لجپالاں دی ذات تے اچی آواز نال صلوات پڑھو۔ ویر جوڑ آواز مت جتنی زیادہ ہو سکے۔ کیونکہ بھائی جان، اے سادی جئی مثال ہے بھئی، ہک ہک تے ݙو یار۔ اڳے ݙو ہن تے ہݨ ہک ہے، ویلو۔ اے خیال آپ رکھسو، کوشش کرسو، عبادت فرماؤ سارے بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين والموحدين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. مل کے اچی صلوات۔ توجہ تے ہے نا بھائی؟ سندر عباس کافی خطبہ میں تھے، روک ݙتے۔ منت ایہا ہے، توجہ، نگاہ، ذہن میݙے پاسے۔ ادبیاں شاہ فرمایا، مسلمانو، نہ منگدم یاد زیادی، آہدن توڑے اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبر دی۔ جیڑھا ہے کر سڳدے۔ توڑے اتنی مہلت، بابا نوکراں، توڑے اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبر دی۔ جیندا جگر ہل پووے، ہائے کرے چا، منت ہوندی نہیں۔ میݙا امام آہدے منت تہاݙی ایں واسطے ودا کرینداں، پلوں بھیݨ بھرا دا۔ او ابا نوی گھنے مٹ تانگھ ونڄے، دکھ یادی وت ہاں میں مسافر۔ اتھوں ٹر ویساں، ہے اوڑک جھوک فنا۔ ہائے قبول۔ کئی دفعہ پڑھدا رہاں، لکھ دفعہ آہدے وت ہاں میں مسافر۔ اتھوں ٹر ویساں، وہ ہے اوڑک جھوک فنا دی۔ ملنگ بابا، آکھ ہوے تاں اڳلا ویݨ عرض کرݨا چاہنداں۔ مقصد تاں عبادت ہے، مقصد آنسو ہن۔ رووݨ آلے ہوئے ہے، انہاں واسطے جیڑھے بھیݨیں تے بھرا ٻیٹھے ہو یا میریاں پردہ دار ماواں تے بھیݨاں، کہیں بھرا دی برات پئی ویندی ہووے، بھیݨ کوشش کریندی ہے جو میں نال ونڄاں۔ علی اکبر دی برات ٹرݨ لڳی ہے، میری سیݨاں دی اماں میکوں ݙسیندی رہوے، جیویں جیویں محمل ٹرن، میری سیݨ مونڈھا ہلا کے آہدی، اکھ کھول ݙیکھیں آ، اکبر دی ماں روندی ویندی ہے۔ وت بی بی آہدی، ݙیکھیں آ، قاسم دی اماں ویݨ کریندی ویندی، اصغر دی اماں۔ ہݨ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے میݙے والے پاسے ݙیہدے ٻیٹھے ہو، بی بی آہدی، اکھ کھولیں آ، تیݙا بابا شبیر روندا ویندا ہے۔ بی بی آہدی، ݙیکھیں آ، تیݙا بابا غریب روندا ویندا ہے۔ زمین ہلیے، تیݙا جگر کیویں نہ ہلے؟ او ماتمیو، جیڑھے جوان ٻیٹھے ہو، بی بی مٹی تے جھݨی ہے۔ پیو دو ݙیکھ آہدی، نال نہ ݙیندا منت لا، ٻانہہ چا پٹی۔ میݙیاں اکھیاں تے میکوں نال دیوار کھڑائی ونڄ۔ رو رو کے آہدی ہے، بابا میں سر دی چادر او ݙیندی ہاں، میکوں جیندے کفن۔ کئی دفعہ پڑھا کرو۔ مالک کائنات اجر عظیم عطا فرمائے۔ مسنومہ بی بی بسم اللہ کرا۔ اچھا چلو، حکم کیتا وے تاں وت بھئی صدر ہے بزرگاں دی۔ رووݨ آلے او، برات ٹر پئی، برات ٹری ہے۔ تساں تجربے دی ڳالھ ہے، جݙاں برات سئیں ٹرے، جیڑھے بچ ویندن، برات ٹردی ݙیہدن۔ تیݙا جگر کیویں نہ ہلے؟ رووݨ آلے ہے بزرگ ذاکر دا ویݨ، اللہ درجات بلند کرن بابے موچ آلے دے۔ او پڑھدے ہن، بھیݨ ݙٹھے جو میݙے بھرا دی برات ٹری ویندی ہے، میکوں نال نہیں لیندے۔ مٹی تے جھݨدی ہے، وت اٹھدی ہے، تئیں تاں کھڑ پتݨ تے ماری۔ او ساݙ دکھیا، میں پور وچوں رہ ڳئی ہاں۔ رو رو کے آہدی ہے، ذرا روک ملاح ایں ٻیڑے کوں، تیݙی منت کریندی جیڑھا مل کے میکوں نہیں ٹریا۔ مالک کائنات سلامت فرماوے۔ جیڑھے ہتھ بابا بلند تھئے، مالک کہیں دے محتاج نہ کرے۔ جتنے بھی شبیر مولا دے ذکر ٹر کے آئے ہو، جو جو تہاݙے حوائج ہن، خالی ولی ویسن قبول فرمائے۔ تہاݙے مرحومین دے مالک درجات بلند فرمائے۔ ذکر دے صدقے مالک زیارت توں مشرف فرمائے۔ جواناں دی زندگی ہووے، بزرگاں دا سایہ ہووے۔ بس دعاواں کوئی کرے نہ کرے، بانی واسطے، عزادار واسطے کوئی وی نہ کرے، جتنے ذاکر آندے نہ کرے، ہر ذاکر کریندے، ہر عزادار کریندے، کوئی وی نہ کرے، بھائی جان جوانی نصیب رہوی، او دعا ضرور کریندی ہے، جیکوں بھرا دی لاش تے رووݨ ہی کہیں نہ ݙتا۔ جیڑھی انج گزری ہے میݙی ماواں تے بھیݨاں، جیویں لڳدی کجھ نہ ہو۔ صدقے تھیواں۔ اے بی بی the حسرت ہے جیڑھی توں ہائے دے ذریعے پوری کریندے، آنسو دے ذریعے۔ سارے لفظ چھڑیندا پیاں۔ حکم دی تعمیل بھئی ثمر عباس خان، میں جملہ عرض کیتا ہے۔ بھئی مختیار حسین، ہاں، نہ زاہد اس حکم دی تعمیل وچ حلف دا وسدا ہے۔ ایویں چا آکھاں، ہے اپݨے علاقے دا رئیس۔ سوچس، بھئی رئیس تاں میں ہاں، مولا دا ݙتا ٻہوں ہے، لیکن جیڑھے ہی لجپالاں دے دروازے تے ڳئے تے اتھاں ونڄ کے نوکری کیتس، مدینے آلا انج رنگ لا چھوڑے جو اوکوں ٻئے در تے ونڄݨ دی لوڑ ہی نہیں پئی۔ سمجھ نہیں آئی؟ جی بابا۔ اے پر پھر ڳئے نا۔ توجہ ہے۔ اتھوں ٹرے مدینے آ ڳئے۔ ݙیکھسو میݙے پاسے تک ہک منٹ ضائع نہ تھیوے۔ مدینے آ ڳئے، آ کے لجپالاں دی نوکری شروع کیتس جمشید شاہ جی۔ نوکری کیتس، کجھ ݙیہاڑاں توں بعد میݙے امام حسین بادشاہ دے قدماں تے ہتھ لائس۔ بابا جی قدماں تے ہتھ لا کے آہدے، اکبر دا بابا اجازت ݙے۔ توجہ ہوسی تاں ہے تھیسی۔ اکبر دا بابا اجازت ݙیو، میݙے امام آہدے کنے ویندیں؟ قدماں تے بوسہ ݙے کے آہدے، اجازت ݙیو تاں میں وطن تے وینداں۔ جی بسم اللہ کراں، اے قبول ہووے۔ میݙے امام جو ݙٹھے، جݙاں لفظ وطن، جوانی ہوئے بھراواں دے جوڑ ہونی، جݙاں لفظ وطن سݨنے نا، میݙے امام جو ݙٹھے، میݙے امام دی اکھاں نہیں، ساوݨ دے بدل ہن۔ تے آہدے سخی میں وطن دا ناں چائے، تہاݙیاں اکھاں وسدیاں ہن۔ میݙے امام دی آواز آندی، اس واسطے آکھم، روندا اس واسطے ہاں، وطن ٻہوں پیارا ہوندا ہے، لڳا ونڄ نصیب تھیوی، ہوندا ٻہوں پیارا ہے، جے کوئی رہوݨ ݙیوے تاں۔ میں لکھ دفعہ صدقے۔ تے میݙا امام آہدے، میں حسین ہو کے، امام ہو کے تیری منت کرینداں، لڳا ضرور ونڄے، لیکن ہݨ نہ ونڄ۔ کیوں مولا؟ سید آہدے، اس واسطے ہݨ نہ ونڄ، ہݨ ہے دیگر، دیگر لے ٹردا کوئی نہیں۔ اے لفظ دیگر ذہن وچ رکھو، میری مجلس مکمل تھی ویسی۔ رووݨ آلے ہو، میݙے امام ہی کڑایا۔ وت ٹرݨ لڳا۔ میݙے امام حسین بادشاہ شہنشاہ، بابا جی، ایکوں سݙا۔ میݙے امام دی آواز آندی، لڳا ونڄ، منع نہ کریندا۔ لیکن رات ہک میݙے ونڈے دی بھیݨ، عالیہ بھیݨ، تے میں حسین صلاح کیتی ہے، جے آکھیں تاں میں تیکوں صلاح ݙساواں۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تہاݙے حصے دا مصائب ہے۔ قدم چم کے آہدے، لجپال حکم فرماؤ۔ میݙا امام آہدے، رات میݙی عالیہ بھیݨ تے میں صلاح ایہا کیتی ہے، پلیندی میݙی بھیݨ رہی ہے، پتر میݙا ہے، ناں جیندا علی اکبر ہے۔ ہر بندہ ہے نہیں کریندا، ہر بندے دی ہنج نہیں آندی، جیڑھا پنے تاں مل پوندے۔ آکھیں تاں علی اکبر دا عقد میں تہاݙی بیٹی نال کرݨا چاہندا ہاں۔ بھائی جان جوانی اماݨے، بسم اللہ بابا، نوکر ہاں۔ ایں قبول کیتا تے میں تاں تہاݙا نوکر ہاں۔ لطف فرمیندے ہو، شفقت فرمیندے ہو، میں تہاݙا نوکر ہاں۔ بابا جی ٹرݨ لڳا، چند قدماں تے ڳئے، واپس ولے۔ قدم چم کے آہدے ہیں، سخی علی اکبر دی شادی دا آکھا وے، علی اکبر دے عقد دا آکھا وے، چاچا ہے قبول ہووے۔ وت میکوں اے تاں نہیں وے فرمایا جو سوہݨے پتر کوں سہرے پا کے آسو کݙاں۔ جی بسم اللہ کراں۔ سوہݨی توجہ ہو ڳئی، ݙیہدا پیاں، ہر چہرہ پرنم ہو ڳئے، نوکراں۔ سوہݨے پتر کوں سہرا پا کے آسو کݙاں۔ میݙے امام دی آواز آندی، زاہد، جے پچھئی تاں سݨ، میں حسین جیݙا وݙے ہی مجبور ہوساں۔ میݙا امام آہدے، کوشش کریساں، 17 ربیع الاول میں سوہݨے پتر کوں سہرا پا کے تیݙے شہر حلب وچ برات میں گھن آساں۔ میݙا امام آہدے، برات میں گھن آساں، اڳوں برات سنڄاݨے نہ سنڄاݨے تیݙی مرضی۔ آہدے، مولا برات ہووے علی اکبر دی تے میں نہ سنڄاݨاں؟ جی بسم اللہ کراں۔ بس جی بسم اللہ کراں۔ سارے لفظ میں اتھاں سارے چھوڑے وی ہن۔ ٹرݨ لڳے، اے علی اکبر دی سوہݨی جئی تصویر بݨائی ہئی۔ تصویر کوں ہاں نال لئی ودا ہئی۔ بھائی جان جوانی اماݨے، تصویر بݨائی اس واسطے ہس جو ہم شکل نبی دی تصویر بݨیساں، امام حسین میݙے تے راضی تھیسن، خوش تھیسن۔ جے مدینے آلے راضی تھی پوون تاں وت انہاں دا رب وی راضی تھیندا ہے۔ مقصد رب کوں راضی کرݨ ہے، مدینے آلے راضی تھیسن۔ بس جوانی اماݨے، ݙکھی شکل شالا کراں، کہیں غم وچ نہ بݨاویں۔ تصویر کوں مطلب ہاں نال لیس، اتھوں ٹر پئے۔ اپݨے شہر وچ آئے، اپݨی بیوی دے کول آئے۔ تے ایں پہلے کو حلب دے مین بازار دے مین چوک دے وچ ہک مکان بݨائے شیشہ آلا، جیندے جوانی اماݨے علی اکبر دی چاچا جی تصویر لئیس۔ علی اکبر دی تصویر لا کے اپݨے لڳداں لایاں تے ہر کوئی جوانی ہووی ہجھ کریندے۔ اے اپݨے لڳداں پیاراں کوں آکھے، اگر میݙے نال پیار کریندے وے تاں میں تہاݙی منت کرینداں، حکماً نہ آہدا، آہدے میں تہاݙی منت کرینداں، روزانہ آ کے ایں تصویر دی زیارت کرائے۔ جئیں ہائے کیتی ہے، میں سید دی دعا، انشاءاللہ جاگیری اکبر دی زواری نصیب ہوونے۔ ایں تصویر دی زواری، بھائی جان، اتھاں تصویر دی زواری تھیندی پئی ہے۔ اے بیوی دے کول ڳئے، بیوی دے اڳوں ہتھ ٻدھس۔ ادب و حیا دا دور ہے، شالا راہوے عزاداراں دے وچ۔ میݙی دعا ہے، ادب و حیا بہت بڑی شے ہے۔ اے او سمجھیسن جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو۔ بابا جی، کوئی ڳالھ دھی پیو نال کرݨی ہووے تاں ڈائریکٹ پیو کوں نہیں آہدی، او اپݨی ماء کوں آہدی ہے، وت اوندی ماء اپݨے شوہر کوں آہدی ہے۔ ایویں ہے؟ چاچا جی، تصدیق کیتی وے، پیو کوئی ڳالھ دھی نال کرݨی ہووے، ڈائریکٹ پیو ہی نہیں آہدا۔ پیو اپݨی بیوی کوں آہدے، اوندی بیوی وت اپݨی دھی کوں آہدی۔ ایویں ہے؟ اتھے سیم ایہا حالت ہے جو لجپالاں دا منݨ والا ہوندے، حیا والا ہے۔ ایں ہتھ ٻدھن بیوی دے اڳوں تے روندے۔ ایندی بیوی آہدی، روندے ہی ہیں، ہتھ ہی ٻدھے، وجہ کیا ہے؟ آہدے، منت لا، ہے جگر ہلا ݙیوݨ والا جملہ، اڳاں تیری مرضی دی ڳالھ ہے۔ ہتھ ٻدھی ٻیٹھے، ایندی بیوی آہدی، روندے ہی ہیں، ہتھ ٻدھے، وجہ کیا ہے؟ آہدے، میں تیݙے اڳوں ہتھ ٻدھن، منت لا، ونڄ کے توں میݙی دھی دے اڳوں ہتھ چا ٻنھ۔ اوکوں آکھ، بابا پیا آہدے، منت لاویں، اڄ توں بعد ٻاہر نہ ونڄیں، ساݙے کولے توں اڄ توں بعد سیداں دی امانت۔ جی بسم اللہ کراں۔ نوکراں لجپالاں حکم ݙتا ہے عقد واسطے، بابا سر تے ہتھ ہے، شالا محتاج کہیں تے نہ ہوویں۔ لجپالاں حکم ݙتا ہے، میں قبول کیتا ہے علی اکبر دی شادی واسطے۔ چاچا جی، اتھاں علی اکبر دی شادی دی تیاریاں شروع تھئیاں جو علی اکبر دی برات آوݨی ہے۔ میں علی اکبر دی برات دا جملہ ہی پڑھنا چاہنداں، جیندا ذہن عقیدہ منے جو علی اکبر دی برات چڑھی تاں نہیں نا؟ جے جناب قاسم دے سہرے اساں پڑھدے ہیں، شادی پڑھدے ہیں، اے تے ماں دی حسرت پڑھدے ہیں۔ تساں ݙٹھا ہوسی، اللہ ہر بھیݨ دے بھرا دی زندگی کرے، ہر ماں دا پتر جیندا ہووے ذکر دے صدقے۔ تساں ݙٹھا ہوسی، شالا کݙاں کہیں دے جوان نہ مرے۔ جوان، میݙا وطن ہی آکھاں چا، مر ونڄے بھائی جان، جوان مر ونڄے، میں ݙٹھے موئے بھرا دے سر تے بھیݨاں سہرے پیندیاں۔ اوندے کفن نال اپݨے دوپٹے کوں ڳنڈھ ݙیندیاں، پلو ٻنھدیاں۔ تیݙی میݙی بھیݨ دی حسرت ہے جو بھرا کوں سہرے نئیں پا سڳیاں تے موئے بھرا کوں پا گھنوں۔ کیا قاسم تے علی اکبر دی اماں دی حسرت کو نہی؟ جیڑھیاں اوکھا پلیندیاں رہیاں، برقعاں چ رنڈیپے دی حالت اچ۔ بسم اللہ کراں۔ بس علی اکبر دی شادی دے جملے ہی پڑھنے تے عزت والے بھائی دے حوالے ممبر کرݨا ہے۔ رووݨ آلیو، 28 رجب کوں میݙے امام سوہݨے پتر دی برات ٹوری۔ برات جتھی ٹردی ہے، رش ودھ ویندے۔ ذہن میݙے آلے پاسے راہوے۔ علی اکبر دی شادی، علی اکبر دی برات دا ایݙا رش ودھا، میݙیاں ماواں تے بھیݨاں، جو کنہاں براتیاں دی جھا محمل اچ نہ تھئی۔ پہلے میں آکھے ہر بندہ ہائے نہیں کریندا، ادب دا بھرا ہویا لفظ ہے، جنہاں قدر کیتی ہے، مالک تہاݙی قدر اچ اضافہ کرے۔ یا جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، تہاݙے واسطے جملے دا ترجمہ کر کے چا آکھاں، ہر کہیں دی جھا تھئی ہے، اوندی جھا نہیں تھئی جیڑھی علی اکبر دے ونڈے دی بھیݨ ہئی، جیڑھی علی اکبر توں بغیر بھائی جان ہک لحظہ نہیں رہندی۔ اتھوں برات ٹری، ساریاں سطراں چھوڑ ݙتیاں۔ 2 محرم کوں کربلا آئی بھئی قیس شاہ جی، 2 محرم کوں کربلا برات آ کے رکی۔ کربلا دی دھرتی تے میݙے امام دے گھوڑے دا چاچا سنب لڳا، زمین اچوں آواز آئی، آ ڳئی ہیں؟ سید آہدے، توں میکوں ڄاݨدیں؟ آہدی، جی میں تہاکوں ڄاݨدی، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ کیوں؟ آہدی، میں بیمار ہاں، جتنے نبی آندے ہن انہاں کوں علاج دا آہدی ہم، علاج نہیں کریندے، روندے ٹر ویندے ہن۔ میݙا امام آہدے، کیوں روندے ٹردے ہن؟ آہدی، میں انہاں کوں آہدم علاج کرو، او روندے ٹر ویندے ہن، آہدن علاج اساں تیݙا نہیں کر سڳدے، تیݙے علاج دا خرچہ زیادہ ہے۔ یار، تساں تاں خرچ کیتی ٻیٹھے ہو۔ عزادار، بسم اللہ کراں، تساں تاں مولا دے ناں تے ڈھیر قربانی ݙتی ٻیٹھے ہو۔ زمین آہدی ہے، ہر نبی روندا ہے، ٹر ویندا ہے تے آہدن، تیݙا علاج اساں نہیں کر سڳدے، تیݙا خرچہ زیادہ ہے۔ میݙا امام آہدے، کے آہدے ہن؟ آہدن، خرچہ، میں بیمار ہاں۔ او آہدن، جیں تیݙا علاج کرݨا ہے، اساں نہیں کر سڳدے، او آخری نبی دی دھی دا پتر ہے۔ میݙا امام آہدے، ڳالھ سچی ہے، جیویں تیݙا علاج اکبر دا بابا کر سڳدا، ایویں کوئی نہیں کر سڳدا۔ میݙا امام آہدے، اڳے ہک مریض ہے میݙے نال، نانے دا دین، ݙوجھی مریض ہے توں۔ میݙا امام آہدے کجھ مریض دوا نال ٹھیک تھیندن بابا جی۔ میݙا امام آہدے کنہاں کوں ہوندی خون دی لوڑ۔ ہݨ جگر ہل پووے تاں غریباں دی غربت ہے، پیاری نہ کریں۔ آواز آندی ہے، ݙوہاں مریضاں کوں میں حسین ڄاݨدا، ہے خون دی ضرورت۔ میݙا امام آہدے تیݙا علاج عام علاج نہیں۔ میݙا امام آہدے تیݙا علاج کریساں علی اکبر دے خون نال، قاسم دے ٹکڑاں نال، علماں آلے دے بازواں نال، اصغر دے خون نال۔ او میریاں ماواں تے بھیݨاں، میݙے امام زمین دو ݙیکھ کے آہدے، ڈاکٹر ہر نسخہ آزمیندے مریض تے متاں بچدا ہووے۔ میݙا امام آہدے سارے نسخے جیڑھے ݙسائے میں آزمیساں، اگر انہاں دے بعد وی شفا یاب نہ تھیوں، آخری نسخہ میݙا امام آہدے ایہو جیہے جو ایسی شفا یاب تھیسیں جو ہر عزادار تیݙے کول شفا گھنسی۔ زمین لرز ڳئی ہے، تیݙا ہاں کیویں نہ ہلے؟ آہدی لجپال، آخری نسخہ کیڑھا ہے؟ میݙا امام آہدے اکبر دی جوانی، قاسم دے ٹکڑے، علماں آلے دے بازو، اصغر دا خون، میݙا خون۔ میݙا امام آہدے ایندے بعد وی صحت یاب نہ تھیوں تاں آخری نسخہ ہے بھیݨ دی چادر۔ بسم اللہ کراں، جیڑھا ہے کر سڳدے، نوکراں میں لکھ دفعہ۔ زمین ہل ڳئی، بس لازم ہو ڳئے، ویݨ پیا کرینداں۔ جتنا آکھاں نے میں اوندے چوں چھڑیندا پیاں۔ فضائل آکھاں نے میں نہیں پڑھا۔ رووݨ آلیو، بس انوں 7 کوں کتھائیں شادی ہووے، شادیاں شرکت کریندے ہوسو بھائی جان، تاں رش ودھݨ لڳ ویندے۔ جو تاریخ قریب آندی ہے، بھیݨاں کوں نصیب ہووے، رش ودھݨ لڳ ویندے۔ علی اکبر دی برات دا 7 محرم کوں، ادب دا بھرا ہویا لفظ پیا آہداں، تساں قدر نہ کریسو تاں ٻیا کہیں کرݨی ہے؟ سخت تساں ادب دی احترام نہیں وے کریندے تاں سخت پڑھدے نا۔ سخت ساݙی ڈیوٹی وی نہیں پڑھݨا۔ کوشش کریں ادب وچ ہے کیتی کر چا۔ رووݨ آلیو، 7 کوں ایݙا رش ودھا بھائی جان، جوانی ماݨے علی اکبر دی برات دا، ہے ماواں تے بھیݨاں دے حصے دا لفظ۔ 7 کوں ایݙا رش ودھا جو علی اکبر دیاں پھپھیاں، ماواں، بھیݨاں واسطے ماتمیو پاݨی مک ڳیا۔ ہوندے لفظ ہن جی، بسم اللہ کراں۔ نوکراں ہر کوئی پیندا رہے، میݙیاں مرشد آہدیاں، تساں پیوو، ساݙی اپݨی قسمت۔ بی بی آہدی، اساں نہیں پیندے، ساݙے مہمان پیون۔ اے ݙیہاڑے بی بی آہدی، اساں اوکھے گزارین۔ لفظ مکا ݙتن، ویݨ پیا کرینداں۔ اے ݙیہاڑے مرشد آہدی، اساں اوکھے گزارین۔ 7 دا ݙینہہ، 8 دا ݙینہہ، 9 دا ݙینہہ، 10 دا ݙینہہ۔ اے چار ݙیہاڑاں دی تریہہ۔ چھیویں دی دیگر کوں پاݨی بند تھیا۔ چھیویں دی دیگر لڳݨ تاں ستویں دی رات ہی ہے، ستویں دا ݙینہہ وی ہے، اٹھویں دی رات ہی ہے، اٹھویں دا ݙینہہ وی ہے، ناویں دی رات ہی ہے، ناویں دا ݙینہہ وی ہے، 10ویں دی رات ہی ہے، 10ویں دا ݙینہہ وی ہے۔ تیݙا جگر کیویں نہ ہلے؟ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو، اے نہیں تاریخ اچ ملدا جو ٻڈھڑا نہیں پیتا یا نوجواناں نہیں پیتا۔ ممبر دی عزت دی قسم ہے، جیڑھے جھولیں ٻچاں کوں پا کے ٻیٹھیاں وے، صاحب کتاب لکھدا ہے، پیتا انہیں نہیں جیڑھے ماں دی جھولی چ ہن۔ بس میݙی مرشد آہدی، ݙیہاڑے اساں اوکھے گزارین۔ 10ویں دا ݙینہہ ابھرے، بی بی پاک روایت کریندن جو عمر ابن سعد تے اللہ دی لعنت ہووے، پہلا تیر ہی ساݙے خیمے چ مارے۔ بی بی آہدی تیر کوں رڄ کے نم رنی، میں ݙٹھے تاں حسین پتر دی لاش چئی آندا ہئی۔ وت قاسم دے ٹکڑے، وت علماں آلے دے بازو۔ بی بی آہدی میݙا بھرا تے ایݙا اوکھا ٹائم ہے، میں ݙٹھے تاں او کوئی ہاں نال لئی آندا ہئی جیڑھا ٻولی نہیں ٻول سڳدا۔ بی بی آہدی کوئی وکھرا پیار اس پتر نال، آپ قربان تھی ڳئے۔ تہاݙے کول ہک لفظ پچھساں، اوندے بعد ویݨ کریساں۔ بزرگاں دا لفظ ہے، جیڑھے قبراں اچ سم ڳئے ہن۔ بزرگ پڑھدے ہوندے ہن، کتھیں کہیں دی شادی چاچا جی ہووے تاں مستوراں دی ہک عادت فطرت ہوندی ہے، ہجھ کریندیاں ہن۔ آہدن اساں پراݨے زیور نئیں پیندیاں، ساکوں نویں بݨوا ݙیو۔ ایویں ہے نا؟ علی اکبر دی شادی ہئی، علی اکبر دی شادی دی خوشی دے وچ ایویں چا آکھاں، علی اکبر دیاں پھپھیاں ماواں بھائی جان سئیں، علی اکبر دیاں پھپھیاں ماواں بھیݨاں پراݨے زیور لہا کے کمیاں چ ونڈ چھوڑن۔ پتر قربان کراں، کوئی نویں رنگ دے زیور ہن، دل ݙکھے معافی ݙیسیں، کہیں بی بی انج پاتن۔ او میریاں ماواں تے بھیݨاں، کہیں بی بی the مجبوری انج نہیں پا سڳی، بھائی جان اس توں اچی ہے کریں، ہے واسطے لفظ پیا آہداں، اوں انج پاتن۔ حصے دی عبادت ہو ڳئی ہے، ہک مرشدزادی ہے، بھائی جان نام میں چاہندا نہیں، لجپال سئیں دے جتھی نوکری ݙیواں، کہیں جھا تے بھی نوکری ݙیواں، میݙی ہک اپݨی نوکری اپݨا عقیدہ ہے جو لجپال سئیں دے ناں نہ چاواں۔ انہاں دا ناں میں کیویں چاواں جیندے نوکر دا ناں عباس ہووے۔ ہک مخدومہ سئیݨ ہے، اوں زیور پاتن، ہک لاش تے آئی ہے، لاش ہے بھرا دی۔ شالا کوئی بھیݨ انج بھرا دی لاش تے نہ آوے۔ بھرا دی لاش ڳئی ہے، ہتھ ودھائیس۔ بھیݨ کون ہے؟ او سیݨ ہے ماتمی، جیکوں پیو دے سینے توں بغیر نندر نہیں آندی۔ اڳوں لاش کیندی ہے؟ ہم شکل ہے نبی دی۔ جیکوں حسین بادشاہ ہر ویلے، ہر رات اٹھی اٹھی کے سینہ نہ چمے نا، نبھدی نہ نے۔ بھرا دے قریب آئی ہے، بی بی اکبر، اکھ کھول، میݙو ݙیکھ، تیݙی شادی دے زیور پئی کھڑی آں۔ بی بی آہدی، اکبر میݙو ݙیکھ، تیݙی شادی دے زیور تیݙی بھیݨ کوں سوہݨے لڳدن یا کوئی نہ؟ آیا تاں غریباں دی غربت تے رووݨے۔ بی بی آہدی، اکھ کھول، تیݙی شادی دے زیور پا کے میں شام پئی ویندی ہاں۔ بی بی آہدی، اکبر حق بݨدا، میں تیݙا پلو ٻدھا، پلو ٻنھݨ توں پہلے تیݙی بھیݨ دے ہتھ مجبور ہو ڳئے۔ منت نہیں ہوندی، جیندا جیندا ہاں ہلدا ہووے، ہائے کریندا ہووے۔ رووݨ آلیو کتھائیں برات ہووے چاچا جی، ہر براتی دی کوشش ہوندی ہے جو سوہݨی سواری تے سوار ہووے۔ بالخصوص جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو، بندے دے پیو دی کوشش ہوندی ہے سوہݨی تے اچی سواری تے بھائی جان سوار ہووے۔ جو لوگ ݙیکھن بندے دا پیو ہے، لفظ میں آکھݨا ہے، ہائے تیں کرݨی ہے۔ ماتمیو، علی اکبر دی شادی ہے، امام حسین اچی جئی سواری تے سوار۔ رووݨ آلے کوئی سانگاں تے سوار آئن، کوئی محملاں تے سوار آئن۔ جیڑھے سانگاں تے آئن سوکھے آئن، جیڑھے محمل اچ اوکھی آئی۔ رو کے آہدی، اکبر دا بابا قرآن سݨاویں ہا، میں ٻچڑے دی برات لئی ویندی۔ زندگی ہووے لکھ دفعہ پڑھدا رہواں۔ رووݨ آلے، اتھوں برات ٹری، برات ٹر پئی۔ انوں زاہد اپݨے نوکر کوں آکھے، سچی ماء دا سچا پتر ہئی، میݙے نال وعدہ کیتا اس جو پتر دی برات تیݙے کول گھن کے آساں۔ آہدا ہے جو وعدے آلا ݙینہہ آ ڳئے، ونڄ بازار، جݙاں علی اکبر دی برات آوے، میکوں ݙساویں، بھائی جان آنسو قبول ہووے نا، میکوں ݙساویں، وت میں آپ استقبال کریساں، سوہݨی جوانی ہوونے۔ رووݨ آلیو، زاہد دا نوکر بازار اچ آئے، لفظ اوکھے دا ترجمہ میں کر نہ سڳدا، تیݙا دل ݙکھے معافی ݙیسیں۔ اچانک ایندے کناں تے لفظ ہے، راہ نہ ݙیوائے، باغی آ ڳئن۔ رووݨ آلیو، اے تڑپے ݙٹھے بھائی جان سر سانگاں تے سوار ہن۔ اے سارے سر ݙیہدا اے، شالا کݙاں کوئی ایہو جیہاں سر نہ ہووے جیڑھا سہراں آلا سر ہووے۔ ݙٹھے سہراں آلا سر ایویں سانگ تے سوار ہے۔ ایکوں آرام بھل آئی، اتھاں آئے جتھاں زاہد بستر تے آرام پیا کریندا ہئی۔ آواز آندی ہے، زاہد جلدی کر، بستر چھوڑ۔ آواز آندی ہے، تیکوں آرام یاد ہے؟ لڳدا ایویں علی اکبر دی جان تے لٹ پئے ڳئی ہے۔ رووݨ آلیو، زاہد جلدی نال بستر چھوڑے، اتھاں آئے جتھاں مولا سجاد جھݨ جھݨ کے ودے ٹردے آئے۔ قریب آہدے، مولا اے ݙساؤ، تہاݙی کمر کیویں جھکی ہے؟ میݙا امام آہدے، میں دعا منگدا، توں آمین آکھ۔ آہدے، مولا کیڑھی دعا؟ میݙا امام آہدے، میں دعا منگدا، شالا کہیں دے جوان نہ مرن۔ آہدے، مولا بازار اچ دعا منگݨ دی وجہ کیا ہے؟ میݙا امام آہدے، روندا تاں ایں واسطے وداں، میݙی اکبر کمر او تروڑ ڳیا، میݙا تھی ڳیا چمن تباہ، دربار دی پیشی۔ جی نوکراں، لکھ دفعہ پڑھدا رہواں، جیویں عطا ہی گریے دی کوشش کرے۔ رووݨ آلیو، آہدے، مولا منینداں، بھرا تاں بھرا دی کمر دا زور ہوندے نا۔ کمر تاں تہاݙی علی اکبر دی وجہ توں ٹوٹی ہے، بھیݨاں کوں نصیب ہووے۔ نوکر کوں اللہ دے ناں تے ݙسا، تیݙی ݙاڑھی سفید کیویں ہوئی ہے، جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ہو؟ میݙا امام آہدے، چاچا زاہد ݙاڑھی دا پچھدا ہے، پرے نہ کر، میں غریب دے نیڑے آ۔ وطن آلیو، نیڑے آیا ہے، قدماں تے ہتھ لایا ہے۔ میݙا امام دی آواز آندی ہے، ݙاڑھی دا پچھدا ہے، میݙو ݙیکھ، ݙٹھی ماء ٹردی او بے غیرتاں وچ ڳئی اے، ݙاڑھی رنگ بدلائے با۔ جیڑھا تھک ڳئے کوئی گلہ نہیں۔ جی نوکرا، جیڑھا بندہ ہے تیاری کیتی ٻیٹھے، اوندی اپݨی مرضی ہے۔ لفظ سخت، لیکن میں آہدا رہنا، رووݨ آلے اگر رووݨ نہیں آندا، جیڑھا بندہ نہیں روندا، اوندے واسطے لفظ آہداں۔ ہنج اپݨی وس دی نہیں ہوندی نا، ہنج بندہ اتھوں پنے تاں ملدی ہے، ہائے تہاݙے وس اچ ہے۔ جیڑھا بندہ ہائے وی نہیں کر سڳدا، اپݨے آپ کوں بہادر ڳݨدا ہے جو میں ہائے وی نہ کریندا۔ اگر ایݙا وݙا بہادر ہے، وت اپݨے مر ونڄیں، وت ہائے نہ کریں۔ اے تاں غریباں دی غربت دی کہاݨی ہے، بھیݨ بھرا دی محنت ہے۔ بھائی جان، جݙاں یقین تھیس جو علی اکبر دی برات لٹی ڳئی ہے، رووݨ آلے ایویں جھولی بݨائیس، اوں سانگ دے تلے آئے میریاں ماواں تے بھیݨاں، جتھاں سہرا آلا سر رہی ہے، سارے بازار والے دے زہر کیا پیا کریندے، رو رو کے آہدے، جیڑھا سوہݨا سر ہے سانگی اتے، ایں سر کوں آپ لہیندا آیاں، ایندے سہراں تے پئے لٹ ڳئی ہے، ونڄ دھی کوں آپ۔ زندگی ہووے، ذہن حاضر رکھے، مولا دا ناں آئی۔ آہدا ایندے سہراں تے پئے لٹ ڳئی ہے، ونڄ دھی کوں آپ۔ ذہن میرے والے پاسے، رووݨ آلے ہو، پہاڑ مسائل دا، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، منت نہیں کریندا، جیندے ہتھ ہن، ملے مولا غازی دے صدقے ہن، کوشش کریں ہتھ بلند کر کے سر تے آݨے، جلدی نال بازار چھوڑے میریاں ماواں تے بھیݨاں، اتھاں جتھاں زاہد دی بیوی بھائی جان انتظار پئی کریندی ہئی، آہدی ہے، زاہد، توں تاں سوہݨے علی اکبر دی برات گھنݨ ڳیا ہیں، وت میکوں ݙسا، اے روندا کیوں ہے؟ اے آہدا، رووݨ دا نہ پچھ، منگ دعا، شالا میں مر ونڄاں۔ آہدی ہے، زاہد، اے ݙسا، مرݨ دی دعا کیوں منگدیں؟ مٹی تے جھݨا تے مرݨ دی دعا ایں واسطے منگداں، جیندی میں تصویر بݨائی ہے، اوندی ماں بازار اچ آئی ہے، تیݙی دھی دے ہتھ تے مہندی ہے، او خون دی مہندی۔ جی لکھ دفعہ ویݨ جیویں حق بݨدا ہے، ویݨ جیویں حق بݨدا ہے۔ جگر تاں ہر بندے دا ہلے جو وجود ہلے۔ رووݨ آلے ڈھئیں مار کے رووݨ آلے، شالا اپݨے غم اچ کراں نہ روئے۔ آہدے مرݨ دی دعا ایں واسطے، جیندی میں تصویر بݨائی ہے، اوندی ماں بازار اچ آئی ہے، تیݙی دھی دے ہتھ تے مہندی ہے، او خون دی مہندی۔ زندگی ہووے، ہتھ سلامت ہووے۔ اڳلی سطر پڑھݨا نہیں چاہندا جی، چاچا نوکراں لکھ دفعہ پڑھدا رہواں۔ ݙیہدا پیاں ہر بندہ گریہ کر کے روندا پئے۔ ملنگ بابا چاچا جی پہلے معافی منگساں، وت اڳلی سطر پڑھساں جی۔ اچھا نوکراں لکھ دفعہ، جیندی میں تصویر بݨائی ہے، اوندی ماں بازار اچ آئی ہے، تیݙی دھی دے ہتھ تے مہندی ہے، او خون دی مہندی۔ رووݨ آلیو، ایندی بیوی جلدی نال گھر چھوڑے، میری ماواں تے بھیݨاں۔ صدق تھیواں اتھاں آئی ہے جتھاں میری مرشدادی ٻہہ ٻہہ کے ودی ٹردی ہئی۔ قدم چم کے آہدی ہے، غازی دی سیݨ، اللہ دے ناں تے ݙسا، جیڑھی تیرے نال ٻچی روندی ودی ہے، کون ہے؟ معافی میں پہلے منگی ہے جو لفظ اوکھا ہے۔ بی بی آہدی ہے، کے ݙساواں، جیندی تصویر بݨائی ہے، اوندی چھوٹی بھیݨ ہے۔ آہدی، اللہ دے ناں تے ٻانہی کوں ݙسا، اے ݙسا، ایں ٻچی دے رخسار زخمی کیوں ہن؟ بی بی آہدی ہے، کے ݙساواں، میݙی دھی کوں شمر مریندا رہے، اٹھ گھوڑا